وہی بہرام اور کپتان ہے، یہ بارڈر ردیگ ٹیم ہے، ہر دل میں اس کی جیت ہے۔ یہ ہے سب ہمت والے، بڑے بڑے دل والے، بڑے دل والے۔ بیٹسمین جب انٹر ہوتے ہیں، سامنے والے کو رلاتے ہیں۔ ثنا بولر کو ستائے گا، کبھی چھکا چوکا مارے۔ ضلع کیچ ءِ تحصیل مند ءِ سیمسری دمگ ردیگ ءَ چاگردی راہشون وہیم بہرام رند ءِ کمک ءَ فرنٹیئر کور بلوچستان ساؤتھ 165 ونگ ءِ چیردستی ءَ آل مکران شہید سپاہی رضوان میموریل چیمپئن شپ کرکٹ ٹورنامنٹ ءِ گڈی لیب ساچان بلو مند کرکٹ کلب ءُ ردیگ بارڈر کرکٹ کلب ءِ نیاما لیب بوت۔ اے ساعت ءَ ایف سی ساؤتھ 165 ونگ ءِ لیفٹیننٹ کرنل توقیر، مند مکران ءِ سیاسی ءُ چاگردی شخصیت میر پدا حکیم رند، معتبر حاجی برکت رند، مہیم بہرام رند، میڈم رحیمہ جلال، حاجی ارشاد رند، حاجی نذیر احمد، حاجی حنیف رند، تحصیلدار عابد بلوچ، حاجی ملک رند، ثناء اللہ لاشاری ءُ دگہ سیاسی ءُ چاگردی شخصیت ساڑی اتاں۔ ردیگ بارڈر ءَ جوانیں لیب کت ءُ لیب باج برت، ٹورنامنٹ ءِ کپ وتی نام ءَ کت۔ گڈی لیب ءِ مہمان ہاس ایف سی ساؤتھ ءِ بریگیڈیئر نوید اقبال ات۔ رحیمہ جلال رند ءُ مہمان ہاس ءَ باج برتگی ٹیم ءَ 1 لکھ کلدار نقدی زر دات ءُ شکست داتگی ٹیم ءَ 50,000 کلدار نقدی زر دات۔ ٹورنامنٹ ءُ لیب ءُ گوازی ءِ حوالہ ءَ میر پدا حکیم رند ءُ ایف سی ساؤتھ 165 ونگ کرنل توقیر ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ بالکل آپ کی بات درست ہے کہ پہلے لوگ یہاں پر آ کے کھیلنے سے ڈرتے تھے، یہاں آتے نہیں تھے۔ لاسٹ ایئر جو ہم نے ٹورنامنٹ یہاں پر کرایا، اس میں جو دیکھنے کے لیے لوگ آتے تھے وہ بھی کم تھے، ٹیمیں بھی کم تھیں۔ لیکن الحمدللہ اس دفعہ 36 ٹیمیں تھیں، ایون کہ آواران سے، پنجگور کے علاقے سے، گوادر سے، وہاں سے بھی ٹیمیں یہاں پر آئیں۔ اور میں اس نتیجے پہ پہنچا ہوں کہ اگر تھوڑا سا ان لوگوں کو، ان پہ ہاتھ رکھا جائے، ان کو تھوڑی حوصلہ افزائی کی جائے، تو یہ بہت ٹیلنٹ ہے ان لوگوں کے اندر۔ آپ دیکھیں کہ آج کے میچ کو دیکھ لیں، سیمی فائنلز کے اندر تھے، وہاں پر ایون کہ 10، 10 ہزار لوگ بھی آ کے اس میچ کو دیکھتے رہے۔ آج جتنے معززین تھے وہ آئے، ادھر کے علاقے کے جتنے لوگ تھے انہوں نے بڑا بڑھ چڑھ کر کام کیا، اور ہم لوگوں کا اندازہ نہیں تھا کہ یہ اتنی اچھی ایکٹیویٹی یہ ہو جائے گی۔ آگے بھی انشاءاللہ ہمارا ارادہ ہے کہ اس کو ہم اور بہتر کریں گے، اور اس کو لائٹ وغیرہ لگانے کا ہمارا ارادہ ہے، تاکہ آگے رمضان میں بھی ہم کوشش کریں گے، اگر لائٹیں لگ جاتی ہیں تو ایک چھوٹا سا ٹورنامنٹ رمضان المبارک میں بھی کرایا جائے۔ بٹ یہاں پر بہت ٹیلنٹ ہے، اور میں پی سی بی کو بھی یہ پیغام دوں گا کہ وہ لوگ آ کر یہاں پر ضرور ایکسپلور کریں، اور مجھے پورا یقین ہے کہ اگر ان کی تھوڑی سی رہنمائی کی جائے لڑکوں کی، تو ایون کہ تربت گلیڈیٹر کے نام سے بھی یہاں سے انشاءاللہ ٹیم نکل سکتی ہے۔ علاقہ ءِ واسطہ، پہ علاقہ ءِ دیمروئی واسطہ باز وشیں گپے، و خصوصاً وہیم جان ءَ، وہیم ءَ ہم باز محنت کتا۔ و دومی ایش کہ مئے واجہ استیں سرکماش واجہ میجر بہرام صاحب، آئی باز محنت بیتگ، ہمیں محنتانی ثمرہ بیتا۔ و باقی اللہ پاک ءِ ہرچ منظوری ہے، باقی ما اے چیزا باز بجنیگ ایں۔ ما علاقہ، پورے علاقہ مئے آئی است دست شفقت علاقہ ءِ واسطہ، پورے مکران ءِ واسطہ ایر بیتا۔ اچھا سر، گپ ایش کہ عوامی نمائندہ، خیر مئے علاقہ ءِ نمائندہ ہیں۔ و آ وتی جاگہ ہر یکے شما شر نہ برل، یعنی عوامی نمائندہ ہچ وڑیں سپورٹ مئے علاقہ ءِ نوجواناں نے۔ باید ہمیش کہ آ نوجوان مئے علاقہ ءَ سپورٹ بکناں، خاص کر اسپورٹ ءَ ترجیح بدیاں۔ اسپورٹ ءِ دیمروی خاطر ہرچ وڑیں اسے گامگیجی زرت کناں۔ باید فنڈ انی چونا رسگائیں، و اسے مئے صوبائی گورنمنٹ ءَ رسگائیں فنڈ باید علاقہ ءِ مئے گونڈیں علاقہ چہ کم کم اسے ہرچ وڑیں سپورٹ کہ بیت کت کن شانی حوالہ چہ باید بکناں۔ برل علاقہ ءِ توکا مئے باز ٹیم جست مردم دلپروشیں، جوان ہر وقت ہم دلپروشی اظہار کنگا۔ برل سپورٹ ہچ وڑیں نے علاقہ ءِ توکا۔ ٹیمانی کپٹن ادم بلوچ ءُ وہیم بہرام رند ءَ گوشت۔ درستاں چہ پیش ما وش نیوز والایانی شکر گزاروں، اور دومی شے مئے مہمان خاصانی کہ بریگیڈیئر صاحب بیتا اتکا، اور دومی شے سر ما مرچی فائنل کہ کٹت یک زبردستیں میچ ہے، عوام سجوں علاقہ مردماں ہم دی، اور دومی شے مئے توکا کمی ہستیں، ما انچو محنت کتا اپنے آپ مدد۔ مئے کارشیں کہ مارا باید ایم پی مئے میڈم زبیدہ جلال ہیں یا لالا رشید صاحب ہیں، بہرحال ما آنچ سپورٹ لوٹیں۔ ما لک منتوار ہیں حاج برکت صاحب ہے کہ آئی ءَ 5 لکھ روپیہ بلو ٹیم واسطہ اعلان کو، لکھ روپیہ بارڈر ردیگ واسطہ اعلان کو۔ باید ہیں اگر سجویں نمائندہ یہ وڑا اعلان بکنن تے مئے اسپورٹ یک منزلی ءَ سر بیت ایں۔ منی حال توکا منی جیت بیتا، ما باز پانچ ششم لیب منی بیتا، ما درائیں درائیں مزنیں ٹیم داک کتگا، ما جوانیں ٹیم منی کھلاڑیاں جوانیں جوانیں لیب پیش داشت، خاص کر مرچی منی کھلاڑیاں خاص کر کم باز دم برتگا، مرچی پین لاورتگا۔ ما وتی لیڈراں، ما وتی وزیراں ہمے گوشیں اسپورٹ ءَ کمک بکناں، اسپورٹ ءَ دیما ببراں۔ انی شمئے مستریں جیڑہ چی ایں اسپورٹ توکا؟ اسپورٹ توکا ہے بچا مئے ہچ مئے ٹیم توکا نی، مئے ٹیم، مئے گراؤنڈ توکا بالکل کالی بیار پب بکناں، مئے گراؤنڈ بھی بنائنا، ہم ہمشی زیادہ کہ مارا گراؤنڈ بھی دیاں، مئے دگہ ہچ نہ لوٹیں، زیادہ مارا گراؤنڈ بھی دیاں۔ اے ٹورنامنٹ ءَ مکران ءِ 32 ٹیماں بھر زرتگ۔ ٹورنامنٹ ءِ مین آف the series Haider ڈونیا motor cycle, main of the match نوید ہاشم ءَ 40,000 کلدار ءَ چہ برز جوانیں کارپد پیشداروکی دگہ لیبیاں ہم نگدی زر دیگ بوت۔ گڈسرا متبر حاجی برکت رند ءَ جار پرینت ءُ گوشت کہ 5 لکھ کلدار مند بلو کرکٹ ٹیم ءِ واستہ ءُ 1 لکھ کلدار مند ردیگ بارڈر ءِ ٹیم ءِ واستہ منی نیمگا زر دیگ بیت۔ عکس کشی ہوریا، سرفراز شاہ، وش نیوز، مند ردیگ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔